أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەتتەپسىرۇل مۇيەسسەرنىڭ ئۆزىدىن دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، ئىبراھىم سۈرىسى 34-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن يەنىلا دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وآتاكم من كل ما سألتموه وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار. وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام. رب إنهن أضللن كثيرا من الناس. فمن تبعني فإنه مني، ومن عصاني فإنك غفور رحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم. ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم. فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي. ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. صدق الله العظيم. ئايەت كەرىمىنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئاللا سىلەرگە سورىغان نەرسىڭلارنىڭ ھەممىسىنى بەردى. سىلەر ئاللانىڭ نېمەتلىرىنى ساناپ تۈگىتەلمەيسىلەر. كاپىر ئادەم شەك-شۈبھىسىزكى زۇلۇم قىلغۇچىدۇر. ئاللانىڭ نېمەتلىرىگە كۇپۇرلۇق قىلغۇچىدۇر. ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئېيتتى: پەرۋەردىگارىم، بۇ جاينى، يەنى مەككىنى تىنچ جاي قىلىپ بەرگىن. مېنى ۋە مېنىڭ ئەۋلادلىرىمنى بۇتلارغا چوقۇنۇشتىن يىراق قىلغىن. پەرۋەردىگارىم، ھەقىقەتەن ئۇلار، يەنى بۇتلار نۇرغۇن كىشىلەرنى ئازدۇردى. كىمكى ماڭا ئەگەشكەن ئىكەن، ئۇ مېنىڭ دىنىمدىدۇر. كىمكى ماڭا ئاسىيلىق قىلغان ئىكەن، سەن ئەلۋەتتە ئۇنىڭغا مەغپىرەت قىلىشقا ۋە مەرھەمەت قىلىشقا قادىرسەن. پەرۋەردىگارىمىز، ئەۋلادىمنىڭ بىر قىسمىنى، يەنى بالام ئىسمائىل بىلەن ئايالىم ھاجەرنى ناماز ئوقۇسۇن، يەنى ساڭا ئىبادەت قىلسۇن دەپ، سېنىڭ ھۆرمەتلىك ئۆيۈڭنىڭ قېشىدىكى ئېكىنسىز بىر ۋادىغا، يەنى مەككىگە ئورۇنلاشتۇردۇم. پەرۋەردىگارىمىز، بىر قىسىم كىشىلەرنىڭ دىللىرىنى ئۇلارغا مايىل قىلغىن. ئۇلارنى شۈكۈر قىلسۇن دەپ، تۈرلۈك مېۋىلەرنى ئۇلارغا رىزىق قىلىپ بەرگىن. پەرۋەردىگارىمىز، سەن بىزنىڭ يوشۇرۇن ۋە ئاشكارا قىلغانلىرىمىزنى بىلىپ تۇرىسەن. ئاسمان زېمىندىكى ھېچ نەرسە ئاللاغا مەخپىي ئەمەس. جەمئىي ھەمدۇسانا ياشانغىنىمدا ماڭا ئىسمائىل بىلەن ئىسھاقنى بەرگەن ئاللاغا خاستۇر. پەرۋەردىگارىم، ھەقىقەتەن دۇئانى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. يەنى دۇئا قىلغۇچىنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلغۇچىدۇر. پەرۋەردىگارىم، مېنى ۋە بىر قىسىم ئەۋلادىمنى نامازنى ئادا قىلغۇچى قىلغىن. پەرۋەردىگارىم، دۇئايىمنى قوبۇل قىلغىن. پەرۋەردىگارىمىز، ھېساب ئالىدىغان كۈندە، يەنى قىيامەت كۈنىدە ماڭا، ئاتا-ئانامغا ۋە مۆمىنلەرگە مەغپىرەت قىلغىن. زالىملارنىڭ قىلمىشلىرىدىن ئاللاھنى بىخەۋەر دەپ ئويلىمىغىن. ئاللاھ ئۇلارنى جازالاشنى، شۇ كۈننىڭ دەھشىتىدىن كۆزلەر چەكچىيىپ قالىدىغان كۈنگىچە، يەنى قىيامەت كۈنىگىچە كېچىكتۈرىدۇ. خوش. وآتاكم من كل ما سألتموه وأعطاكم من كل ما طلبتموه وإن تعدوا نعم الله عليكم لا تطيقوا عدها ولا إحصاءها ولا القيام بشكرها لكثرتها وتنوعها إن الإنسان لكثير الظلم لنفسه كثير الجحود لنعم ربه. پەرۋەردىگارىمىز سىلىگە سىلى تەلەپ قىلغان ھەممە نەرسىنى بەردى. ئەگەر ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىلىگە بەرگەن نېمەتلىرىنى سانىماقچى بولغان بولساڭلار، ئۇنىڭ سان-سىپىرلىرىنى سىلەر ئېلىپ بولۇشقا قادىر ئەمەسسىلەر. ۋە بۇ نېمەتنىڭ مۇقابىلىدە شۈكۈر ئېيتىشنى ھەم بۇ نېمەتنىڭكى كۆپلۈكىدىن ۋە ھەر خىل تۈرلى-تۈرلى بولغانلىقىدىن ئۇنىڭ شۈكرىسىنى ئادا قىلىشقا ھەم سىلەر قادىر بولالمايسىلەر. چۈنكى چوقۇم ئىنسان بولسا نېمە؟ ئۆز-ئۆزىگە بەك كۆپ زۇلۇم قىلغۇچى. پەرۋەردىگارىنىڭ نېمەتلىرىگە ناھايىتى جىق تۇزكورلۇق قىلغۇچى. واذكر أيها الرسول حين قال إبراهيم داعيا ربه بعد أن أسكن ابنه إسماعيل وأمه هاجر وادي مكة. رب اجعل مكة بلد أمن يأمن كل من فيها وأبعدني وأبنائي عن عبادة الأصنام. ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۆز ۋاقتىدا ئىبراھىم ئەلەيھىسسالام پەرۋەردىگارىغا دۇئا قىلغان، مۇناجات قىلىپ ئىلتىجا قىلغان ۋاقىتتىكى بۇ ئەھۋالنى ئەسلىگىن. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئوغلى ئىسمائىل بىلەن بۇ ئىسمائىلنىڭ ئاپىسى ھاجەرنى مەككىنىڭكى جىلغىلىرىغا ئورۇنلاشتۇرۇپ قويغاندىن كېيىنكى دۇئا قىلغان ھالدىكى بۇ ئەھۋالنى، بۇ ۋاقىتنىڭ ئۆزىنى ئەسلىگىن. ئىبراھىم ئەلەيھىسسالام دېدىكى، ئەي ئاللاھ، ئەي رەببىم، مەككىنى، ئۇ مەككىدە بولىدىغان كىشىنىڭ ھەر قاندىقى ئۈچۈن، ئاشۇ يەردە ياشايدىغان، ئاشۇ يەردە بولغان كىشىنىڭ ھەر قاندىقى ئۈچۈن بىر ئەمىن ئېھسان، خاتىرجەم، مۇشۇنداق بىر شەھەر قىلغىن. بۇنى ۋە مېنى ۋە مېنىڭ بالا-ۋاقىلىرىمنى بۇتپەرەسلىكتىن ئۇزاق قىلغىن. رب إن الأصنام تسببت في إبعاد كثير من الناس عن طريق الحق، فمن اقتدى بي في التوحيد فهو على ديني وسنتي، ومن خالفني فيما دون الشرك فإنك غفور لذنوب المذنبين، بفضلك رحيم بهم، تعفو عمن تشاء منهم. ئەي خۇدايىم، چوقۇم بۇتلار بولسا ھەقتىن، ھەق يولدىن نۇرغۇن ئىنسانلارنى يىراقلاشتۇرۇۋېتىشقا سەۋەب بولدى. كىمكى تەۋھىد ھەققىدە ماڭا ئىقتىدا قىلىپ ماڭا ئەگەشسە، ئۇ مېنىڭ دىنىم، مېنىڭ سۈننىتىم، مېنىڭ تۇتقان يولۇم ئۈستىدە بولغان بولىدۇ. كىمكى مەندىن، ماڭا قارشىلاشسا، مەن تۇتقان يولدىن باشقا يولنى مېنىڭ يولۇم بۇ دەپ باشقا يول تاللىسا، مەسىلەن، شىركتىن باشقا، شىركتىن ياكى تەۋەنرەك مانداق مۇشۇ باشقا يوللارغا ماڭا قارشىلىق چىقىپ، ماڭا ئەگەشمەي، ئەمما شىرك كەلتۈرمەپتۇ، شىركتىن بىراز تەۋەن مۇئمىنكەن، ئاسىي مۇئمىنكەن، مانداق ئېيتقاندا. بۇنداق بولغان بولسا، سەن بۇ گۇناھ قىلغۇچىلارنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلغۇچىسەن. ئۆز پەزلىڭ بىلەن ئۇلارغا سەن رەھىم قىلغۇچىسەن. خالىغان كىشىلەردىن، ئۇلاردىنچۇ خالىغانلارنى بوپتۇ قىلىۋاتىسەن. سەن دېمەك ئۇلارنى بوپتۇ قىلىۋاتقىن. ربنا إني أسكنت من ذريتي بواد ليس فيه زرع ولا ماء بجوار بيتك المحرم. ربنا إنني فعلت ذلك بأمرك لكي يؤدوا الصلاة بحدودها، فاجعل قلوب بعض خلقك تنزع إليهم وتحن، وارزقهم في هذا المكان من أنواع الثمار لكي يشكروا لك على عظيم نعمك، فاستجاب الله دعاءه. ئەي خۇدايىم، چوقۇم مەن مېنىڭ بالا-چاقىلىرىمنى بۇ يەردە ھېچقانداق ئوت-چۆپمۇ بولمىغان، ۋالا سۇ بولمىغان، سېنىڭ ھۆرمەتكە سازاۋەر بولغان بەيتىڭنىڭ قوشنىسىغا، يەنى بەيتۇل ھەرەمنىڭ يېنىغا، مۇشۇ ۋادى جىلغىغا ئورۇنلاشتۇرۇپ قويدۇم. ھەي خۇدايىم، چوقۇم مەن بولسام ئاشنى ئۆز-ئۆزۈمچە قىلغىنىم يوق، سېنىڭ بۇيرۇقۇڭ بىلەن قىلدىم. نېمە ئۈچۈن؟ ئۇلار نامازلارنى ئۆز جايىدا ئادا قىلسۇن ئۈچۈن. دېمەك، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ مىسسىيونى، يەنى ۋەزىپىسى، مەسئۇلىيىتى ئاساسەن بىر دېمەكچىدە. مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مانا شۇنداق بولغان، مانا شۇ ناماز ئادا قىلىش مەقسەتتە. ناماز ئۈچۈن نېمە قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ مەسىلەن، ناماز ئوقۇش، شۇنى مەقسەت قىلىپ، مۇشۇنى جاي-جايىدا ئوقۇسۇن ئۈچۈن بۇ يەرگە ماكانلاشتۇرۇپ قويغان دېدى. قانداقكى، مەسىلەن، ربي اجعلني مقيم الصلاة ومن ذريتي. بۇنىڭغا ئوخشاش ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭمۇ مىسسىيونى، ۋەزىپىسى بۇ دېمەكچى. قانداق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋەزىپىسى شۇ بولغاندەك. دېمەك، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ دەردى بىر. ئۇ كۆتۈرگەن شوئارى، بايرىقى، ئاخىرقى ھەدەپ نىشانى، ھەدىپى بىر دېمەكچى. يەنى ئىسا ئەلەيھىسسالاممۇ شۇنداق ئايەتى كەرىمىدە كەلگەندەك، يەنى، مەسىلەن، قانداق دېگەندە، وأوصاني بالصلاة والزكاة حيا دېگەندەك، مەسىلەن. مۇسا ئەلەيھىسسالامنىڭ شۇنداق، وأوحينا إلى موسى وهارون أن نېمە؟ أن تبوآ لقومكما بيوتا واجعله قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. ئەنە بىر ئايەت بار. دېگەنگە ئوخشاش، ئىسا ئەلەيھىسسالامنىڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئەلەيھىسسالامنىڭ تىلىنىڭ ئۈستىدە دېگەن، إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت. ھاياتنىڭ ئاخىرى نېمە؟ وأوصاني بالصلاة والزكاة حيا دېگەن ئوخشاش. مەسىلەن، دېمەك، ھەممە پەيغەمبەرلەرنىڭ تۇتقان يولى ئاساسەن بىر دېمەكچى. بۇ يەردىن ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭ بۇ ئوغلى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئايالى ھاجەر ئانىمىزنى، بۇ ھېچقانداق ئوت-چۆپمۇ بولمىغان، ئادەمزات بولمىغان، مۇشۇ ھەرەمنىڭ يېنىدىكى جىلغا ۋادىغا تاشلاپ قويۇش نېمەسى، بۇ ئاللاھنىڭ ئەمرى بىلەن بولغان. ھەم بۇ يەردە ئىبلىس شەيتاندىن ئۇزاقلاشتۇرۇش، جەمئىيەتنىڭكى، مەسىلەن، ئادەم ناھايىتى جىق ھالەتتە ھەر خىل نېمىنىڭ بولغانلىقى، ھەر خىل ئۇ يەردىكى، مەسىلەن، توز، ھەر خىل، مەسىلەن، پىسلىك، ھەر خىل نېمە، ناچار ئىللەت، ناچار ئەخلاق. دېمەك، بىراز ھېلىقى ئادەمنىڭكى مەنىۋىيىتىنىڭكى راۋۇرۇس ۋە بەدەن قۇرۇلۇشىنىڭكى ناھايىتى گەۋدىلىك، جاھازلىق بولۇش ئۈچۈن مانداق بىر نېمىمۇ، سەھرا، ئۇزاق، مانداق يەرمۇ بىراز مۇشۇ ئادەمنىڭكى ساغلام يېتىلىش ئۈچۈن ئالاھىدە بىر نېمە ئىكەن-دە، مۇشۇنىڭغا قارىغاندا. بۇنىڭ ئەمدى نېمە دېدى دېگەندە، قېنى. ربنا إنني فعلت ذلك بأمرك. ئەي خۇدايىم، بۇنى مەن سېنىڭ بۇيرۇقۇڭ بىلەن قىلدىم. ئۇلار نامازنى ئادا قىلىش ئۈچۈن ئۆزىنىڭ تولۇق ئەركان ۋە شۇرۇتلىرى بىلەن ناماز ئادا قىلىش ئۈچۈن دەيدۇ. دېمەك، پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ ۋەزىپىسى بىر ئىكەن دېمەكچى باشتىن ئاياغ. شۇڭا قايسى پەيغەمبەرلەرنىڭ قايسى بىرسىگىلا، ۋەلئىيازۇبىللا، ئىنكار قىلسا، قالغان پۈتۈن ھەممە پەيغەمبەرگە ئىمان كەلتۈرسىمۇ، ھەممىسىنى كۇپۇر دېمەكچى، ئىمانى نۆلگە تەڭ. پۈتۈن پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈپتۇ، يا ئادەم ئەلەيھىسسالامغا، يا ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەرلەرنىڭ بىر-بىرسىگە، يا ئىسا ئەلەيھىسسالام، يا مۇسا ئەلەيھىسسالام، ياكى باشقا پەيغەمبەرنىڭ بىر-بىرسىگە، ئۇنىڭغا ئىنكار قىلغان بولسا، نۆلگە تەڭ. خۇددى بىر ئاياللارنىڭ نېمىسىگە، بوينىغا ئېسىلغان بىر گۇلوبكا مارجاننىڭ، بىر تىزىق مارجان بولغان بولسا، شۇنداقلا بىرسى ئۈزۈلسە، ھەممىسى چۈشۈپ كەتكەنگە ئوخشاشلا بىر گەپ ئەمدى بۇ. دېمىسىڭ، ھەممىسىنىڭ ۋەزىپىسى بىر دېمەكچى. لكي يؤدوا الصلاة بحدودها فاجعل قلوب بعض خلقك. قىلغىن، ئەي خۇدايىم، سېنىڭ مەخلۇقاتلىرىڭنىڭ بەزىسىنىڭ قەلبىنى، ئاي، ھەرەمگىچە تارتىپ تۇرغان، ئاشۇنىڭغا ئىنتىلىپ، سېغىنىپ تۇرغان قىلغىن دەيدۇ. بەزىسىنىڭ قەلبىنى، ئەگەر ھەممىسىنىڭ دېگەن بولسا، ھەرەمنىڭ ئىچى قانداق بولۇپ كېتەتتى، تېخىمۇ ئادەملەر پاتماي، ئادەمنىڭ دېڭىزغا ئايلىنىپ، بۇ يەردە ئۇ پائالىيەتنى قىلماقنىڭ ئۆزى بىر گەپ بولاركەن. ئاللا بۇ يەردە فاجعل قلوب بعض خلقك دەيدۇ. وارزقهم في هذا المكان من أنواع الثمار. بۇلارغىچۇ، مۇشۇ ماكان ئۇلارغا، يەنى مۇشۇ ماكان ئۇلارغا قانداق قىلغىن؟ تۈرلى-تۈرلى مېۋە-چېۋە، پۈتۈن يەر شارىنىڭ مېۋىلىرىدىن مۇشۇ يەرنىڭ ئۆزىگىچۇ ھەر خىل مېۋىلەرنى ئەكېلىپ، شۇنى رىزىقلاندۇرۇپ بەرگىن دېدى. ئەمەلىيەتكە قاراپ باقساق، راست ئىكەن، ئەنە. بارغانلار ئوبدان بىلىدۇ. مەككە بولسا پۈتۈن مۇشۇنداق بىر قازان، بىر تاغنىڭ ئىچىدە ئىكەن. ئەتراپىدا ۋالا تېرىقچىلىق يوق، ۋالا بىر ئېقىپ تۇرغان ئېرىق ئۆستەڭ دەريا يوق، ۋالا دېڭىز يوق. تاشنىڭ ئارىسىدا پۈتۈن نەرسە دۇنيادا قانداق بىر مېۋە-چېۋە شۇنداق چىقىپ بولغۇچە، ئالدىدا شۇ مېۋە ئاشۇ مۇقەددەس، ئاشۇ يەرگە بېرىپ بولىدىكەن. بۈيۈك ئاتىمىز ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى دۇئاسىنىڭ بەرىكىتى مانا. ونحن، وارزقهم في هذا المكان من أنواع الثمار. بۇ ماكانغىچۇ پۈتۈن مېۋە-چېۋىلەرنىڭ تۈرلىرىنىڭ ھەر قاندىقىدىن مۇشۇلارنى رىزىقلاندۇرغىن. ئۇلار ساڭا سېنىڭ نېمىتىڭنىڭ كاتتىلىقىغا بىنائەن شۈكۈر قىلسۇن ئۈچۈن. ئاللا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزى بولمىسىمۇ، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن يەنە دېمەك بىر 2000 يىل ئەتراپىدا ئۆتكەندىن كېيىن، رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ نەسلىدىن، سۆيىدىن كەلگەن بولىدۇ. مانا، 2000 يىلدىن جىقراق مۇددەتتە بەلكىم، دۇئا، ھېلىقى بۈگۈن بۇ تەرەپلىكىلا دۇئا قىلىپ، ئۇ تەرەپلا ئىجابەت قىلغان ئىش يوق. قوينى بۈگۈن بېقىپلىكىلا ئەتىسىگە، ۋاي سەمرىگەنمۇ دەپ، ھېلىقى نېمىسىنىچۇ، قۇيرۇقلىرىنى سىلىگىلى بولمايدۇ. كۆچەتنى بۈگۈن قويۇپ، ئەتىسىگە بۇنىڭ مېۋىسى قېنى دېگىلى بولمايدۇ. ئاڭغا ئوخشاش بىر نەرسە جەريان كېتىدۇ، باسقۇچ كېتىدۇ، مەلۇم مۇددەت. دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالام دۇئا قىپتۇ، دۇئاسىنىڭ نەتىجىسى دۇئاسى 2000 يىلدىن جىقراق ۋاقىتتىن كېيىن ئىجابەت بولغان بولۇپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۆيىلىدىن، نەسلىدىن كەلگەن بولدى. ھەقىقەتەن كۈنىمىزدە كۆرۈۋاتقاندەك، مانا دۇنيادا تۈرلى-تۈرلى ھەر قانداق ئىنساننىڭكى، مۇئمىن مۇسۇلمانلار بولمىسا، قەلبى خۇددى ئانىسىغا ئىنتىلىپ تۇرغاندەك، تەلمۈرۈپ تۇرغاندەك، ئەشەگە تەلمۈرۈپ تۇرىدىغان، قاراپ باقساق، پۈتۈن دۇنيادىكى مېۋە-چېۋە، پۈتۈن ئوت-ياشلارنىڭ ھەممىسى چىقىپ بولغۇچىلىك ئاشۇ يەردە ئۈنۈپ تۇرىدىغان، ھازىر تۇرغان، يوپياش شۇنداق يېڭى ھالدا. بۇنى كۆرۈۋاتىمىز. نېمە دېگەن بەرىكەتلىك بۇ تۇپراق، بۇ، مانا، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىنىڭ نېمىسى، بەرىكىتى دېمەكتە بۇ. ربنا إنك تعلم كل ما نخفيه وما نظهر وما يغيب عن علم الله شيء من الكائنات في الأرض ولا في السماء. ئەي خۇدايىم، ھەقىقەتەن چوقۇم سەن بىلىسەن. بىزنىڭ ئاشكارا ۋە مەخپىي قالغان ئىش-كۈچىمىزنىڭ ھەممىسىنى بىلىسەن. كېچە ۋە كۈندۈز ھېچقانداق بىر نەرسە ساڭا مەخپىي قالمايدۇ. ئاللاھنىڭ ئىلمىدىن كائىنات دۇنياسىدىكى ھېچ بىر نەرسىچۇ سىرت ئەمەس. ئاسماندا بولسۇن، زېمىندا بولسۇن، ھەممىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كامېراسى ئىچىدە. بىلىپ، ئاڭلاپ، كۆرۈپ تۇرىدۇ. ھېچقانداق نەرسىچۇ ئاللانىڭ ئىلمىنىڭ سىرتىدا ئەمەس. يثني إبراهيم على الله تعالى فيقول: الحمد لله الذي رزقني على كبر سني ولدي إسماعيل وإسحاق بعد دعائي أن يهب لي من الصالحين إن ربي لسميع الدعاء ممن دعاه وقد دعوته ولم يخيب رجائي. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا سانا ئېيتىدۇ، ھەم سانا ئېيتىدۇ، دەيدۇ، ئەلھەمدۇلىللا دەپ. دېمەك، بىزمۇ قاچانكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ئىمان نېمىتىدىن ئىبارەت، ساغلام نېمىتىدىن ئىبارەت، ئۇنىڭدىن باشقا نېمەتلەر نەقەدەر جىق، بىلىم نېمىتى، ئەقىل نېمىتى، كۆز نېمىتى، نېمەت دېگەن ئۆزى داستىخان ئۈستىگە يەيدىغانلار، ئىچىدىغان نەرسە نېمەت ئەمەس. پۈتۈن ھەممىسى نېمەت. ياخشى ئايال نېمەت، ياخشى بالا-ۋاقىل تەربىيەلەش نېمەت. مۇشۇنداق بۇ ئامانلىق بىر نېمەت. مەسىلەن، ھاۋا بىر نېمەت، كۈن نېمەت، ئاي نېمەت، سۇ نېمەت، ھەممىسى نېمەت. جەننەت بىر نېمەت، دوزاخ ھەم بىر نېمەت. بىزنىڭكى زالىملار، ئۈستىمىزنى زۇلۇم قىلغان زالىملارنى ئۇ كۈنلەردە دوزاخقا باستۇرۇپ، ئۇلار بىر ئازاب-ئوقۇبەت چەككەندىن كېيىن بىز بۇخادىن چىقىمىز-دە كۆرۈپ، ئەلھەمدۇلىللا، ئى رەب، بىزنىڭ ئىنتىقامىنى ئېلىپ بەردىڭ دۇنيادىكى، دېگەندەك، بۇمۇ بىر نېمەت. دېمەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەممىسى بىر نېمەت. بىز مۇشۇنداق قاچانكى بىر نېمەتنى كۆرسەك، مۇشۇنىڭغا بىر مۇلاقات بولساق، ئەلھەمدۇلىللا دېمەك لازىمكەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۈلگە قىلغان ھالدا. دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالام، ئەلھەمدۇلىللا، بارلىق ماختاش ئاللاغا خاسكى، ئاللا ماڭا، مېنىڭ يېشىم چوڭىيىپ قالغان تۇرغان تۇرۇقلۇق، مېنىڭ ۋەلەدەييە، مېنىڭ ئىككى بالام ئىسمائىل بىلەن ئىسھاقنى مەن دۇئا قىلغاندىن كېيىن ماڭا رىزىق يەتكۈزۈپ بەرگەن، رىزىق قىلىپ بەرگەن. ئەمدى دېمەك، بالا-ۋاقىم بىر نېمەت. مۇشۇ رىزىق بەرگەن ئاللاغا بارلىق ماختاش، گۈزەل ھەمد سانا بولسۇن. شۇنىڭكى مانا بۇ ھىبە قىلىپ بەرگەن بۇ، مەن دۇئا قىلغاندىن كېيىن ماڭا مۇشۇ سالىھ بەندىلەردىن، سالىھلارنىڭ قاتارىدىن ھىبە قىلىپ بەرگەن ئاللاغا ھەمدۇ سانا بولسۇن. چوقۇم پەرۋەردىگارىم دۇئا قىلغان كىشىلەرنىڭ دۇئاسىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. چوقۇم مەن پەرۋەردىگارىمغا دۇئا قىلدىم، مېنىڭ ئۈمىدىمنى يەردە قويمىدى. رب اجعلني مداوما على أداء الصلاة على أتم وجوهها واجعل من ذريتي من يحافظ عليها. ربنا واستجب دعائي وتقبل عبادتي. ئەي خۇدايىم، مېنى نامازنى ساغلام، مۇكەممەل رەۋىشتە ئادا قىلىش ئۈچۈن داۋاملىق ئاشۇنداق ئەستايىدىل بولىدىغان مۇشۇنداق قىلغىن. مېنىڭ ئۇرۇق ئەۋلادلىرىمنىڭ بالا-ۋاقىلىرىنىڭ ئىچىدىنمۇچۇ، ئاي نامازنى ساغلام، توغرا رەۋىشتە مۇھاپىزەت قىلىدىغانلارنىڭ قاتارىدىن قىلغىن. ئەي خۇدايىم، مېنىڭ دۇئايىمنى ئىجابەت قىلغىن، مېنىڭ ئىبادىتىمنى قوبۇل قىلغىن. ربنا اغفر لي ما وقع مني مما لا يسلم منه البشر واغفر لوالدي، وهذا قبل أن يتبين له أن والده عدو لله، واغفر للمؤمنين جميعا يوم يقوم الناس للحساب والجزاء. ئەي خۇدايىم، مەندىن يۈز بېرىپ قالغان سەھۋى نۇقسانلىق بولغان بولسا، بوپتۇ قىلىۋاتقىن. ئۇ مەندىن يۈز بۇرۇپ قالغان نەرسە بولسا، ئادەم ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلغىلى بولمايدىغان نەرسە بولۇشى مۇمكىن. بەلۋا، ئەمما بولىدىغان بەزى بىر ئۇششاق مەسىلە، ئۇششاق ئىشلار. مەسىلەن، بۇنىڭ مەندىن مەغپىرەت تەلەپ قىلىمەن. بۇنىڭدىن مېنى بوپتۇ قىلىپ مەغپىرەت تەلەپ قىلىۋاتقان. مېنىڭ ئاتا-ئانامنىمۇ گۇناھىنى مەغپىرەت قىلغىن دېدى. ھەم بۇ ئاتا-ئانامنى گۇناھىنى مەغپىرەت قىلغىن دېسە، بۇ، ئۇ ئاتىسى ئازەرنىڭكى ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى روشەن بولۇشتىن بۇرۇنقى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئىستەك ئارزۇسى ئىدى. ئەمما ئۇنىڭ روشەن، بۇ ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكى روشەن بولغاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالامچۇ بۇنىڭدىن ئۈمىدىنى ئۈزدى. بۇنىڭدىن ئاللاغا تەۋبە قىلدى. مەن بىلمەپتىمەن ئاتامنىڭكى، ئازەرنىڭ ئاللاھنىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى دەپ. ۋە بارلىق مۇئمىنلارغا، يەنى مۇشۇلارنىڭ ئۆزىمۇچۇ مەغپىرەت قىلغىن. قاچان، قەيەردە؟ يەنى پۈتۈن خەل-خالايىقلار، ئىنسانلار مەھكەمەتۇل كۇبرادا، يەنى ھېساب ۋە جازا ئۈچۈن پۈتۈن ئادەملەر ئاياق ئۈستى تۇرۇپ ھېساب بېرىدىغان مۇشۇ كۈننىڭ ئۆزىدىچۇ پۈتۈن مۇئمىنلارنىڭ ئۆزىنى گۇناھىنى كەچۈرۈۋەتكەن، بوپتۇ قىلىۋەتكەن. ولا تحسبن أيها الرسول أن الله غافل عما يعمله الظالمون من التكذيب بك وبغيرك من الرسل وإيذاء المؤمنين وغير ذلك من المعاصي، إنما يؤخر عقابهم ليوم شديد ترتفع فيه عيونهم ولا تغمض من هول ما تراه، وفي هذا تسلية لرسول الله محمد صلى الله عليه وسلم. ھەرگىزمۇ ئويلاپ قالمىغىن، ئەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ زالىملارنىڭ قىلغىنىدىن ئاللا غەپلەت تۇتۇپ قالغانمىدۇ، بىلەلمەي قالغانمىدۇ دەپ ھەرگىز بۇنداق كاللاڭغا چۈشۈرۈپ قالمىغىن. ھەرگىز مۇنداق ئويلاپ قالمىغىن. سېنى ۋە سېنىڭدىن باشقا پەيغەمبەرلەرنى يالغانغا چىقىرىشتىن ئىبارەت، تەكزىپ قىلىشتىن ئىبارەت، ئاھانەت قىلىش، ئىپتىرا قىلىشتىن ئىبارەت بۇ خىل زالىملارنىڭ قىلغىنىدىن ئاللا غاپىلمىدۇ دەپ ئويلاپ قالمىغىن. ۋە مۇئمىنلارغا ئەزا، خاپىلىق بېرىپ، ئۇلارنى شۇ يۇرت ماكانلىرىدىن سۈرگۈندە قىلىپ، ئۇلارنىڭ مەسچىت مەدرىسىلىرىنى ۋەيران قىلىپ چېقىپ، قۇرئان كىتابلىرىنى كۆيدۈرۈپ، ئۇلارنى ئاسىدىغان، سويىدىغان، كېسىدىغان، بۇنىڭغا ئوخشاش مۇئمىنلارغا ئەزىيەت بېرىشتىن ئىبارەت بۇ زالىملارنىڭ قىلغىنىدىن خۇدايىم بىلمەي قېلىپ قالغانمىدۇ، غاپىل بولۇپ قالغانمىدۇ دەپ ئويلاپ قالمىغىن. ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن تۈرلى-تۈرلى ئۇلارنىڭ قىلغان گۇناھ، مەئسىيەتلىرىدىن ئاللا ھەرگىز غاپىل ئەمەس. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا، ئۇلارنى جازالاشنىچۇ، ئۇلارنىڭ كۆزى چەكچىيىپ قالغان مۇشۇنداق شىددەتلىك بىر كۈنگىچىلىك ئۇلارغا بولغان جازانى ئاللا كېچىكتۈرىدۇ. ئۇلار بۇ كۈننىڭ قورقۇنچ شىددەتلىكىدىن كۆزى مۇنداق يۇمالمايدۇ-دە. يۇماي دېسىمۇ، بۇ كۈننىڭ نەقەدەر قاتتىقلىقىدىن كۆزنىڭكى ھەرىكىتى بۇ ئۆزىنىڭ ئىرادىسىدىن چىقىپ كېتىدىغان گەپتە. ھېلىقى كۆزنى يۇماي دېسىمۇ يۇمۇلماي. ھېلىقى بىر ئادەم ئۇيقۇ بەك ھېرىپ چارچاپ كەتسە، بىر غەم قايغۇ بېسىۋالسا، قانداق بولىدۇ دېگەندە، ئۇخلاي دەپ مەجبۇر ئۇخلىماقچى بولسىمۇ ئۇيقۇ كەلمىگەندەك، ئۇ كۈننىڭ دەھشىتىنىڭ جەھىتىدىن كۆزنى يۇماي دېسىمۇ كۆز يۇمۇلمايدىغان گەپتە، كۆز ئادەمنىڭ ئىرادىسىدىن چىقىپ كېتىپ. نېمە ئۈچۈن؟ ئۇ كۆرۈۋاتقان نەرسىنىڭ قورقۇنچلۇقى جەھىتىدىن كۆزمۇ يۇمۇلمايدىغان مۇشۇنداق قاتتىق كۈن ئۈچۈن ئۇلارغا بولغان جازانى ئاللا كېچىكتۈرىدۇ. بۇنىڭدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بىر تەسەللى بار. سەن بۇنىڭدىن غەم قىلمىغىن، ئۇنىڭ جازاسىنى نەق ئاجىلەن ئەم ئاجىلەن ياكى دەرھال مۇشۇ دۇنيادا يا بولمايدۇ ئۇ دۇنيادا مەن ئوبدان ئەدىپىنى بېرىمەن، ئوبدان دەككىسىنى بېرىمەن. سەن بۇنىڭدا خاپا بولمىغىن، بۇنى خاتىرجەم بولغىن دېگەندەك رەسۇل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە باشقا مەزلۇم مۇئمىن، مۇئمىنلار ئۈچۈنچۇ بىر تەسەللى بار بۇنىڭدا دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.